جو پنهنجي خاندان جو نالو روشن ڪيو اٿئي. جيڪڏهن مان پنهنجي خاندان جو نالو روشن ناهي ڪيو ته مون پنهنجي خاندان جو وقار به ناهي وڃايو. وقار؟ ڪهڙو وقار؟ سڪندر تو صرف وقار جو نالو ٻڌو آهي. توکي ان لفظ جي جدول جي خبر ڪانهي ته وقار ڇا آهي. وقار ٿو سيکارين retired S S P Shahbaz Khan کي. اڙي اسان جو خاندان سمورو خاندان انهي قانون جي مٿان قربان ٿي ويو آهي ۽ تون ته قانون سان نفرت ۽ جرم سان محبت ٿو ڪرين. ڇا ڏنو آهي تنهنجي قانون؟ نوجوان شاهد جو لاش، پيء ۽ پٽ ۾ نفرت. تون اڃا به چاهين ٿو ته اسان پنهنجي خاندان جو هر فرد تنهنجي قانون مٿان قربان ڪري ڇڏيون؟ هرگز نه! مان تنهنجي قانون مٿان قربان ٿيڻ کان خودڪشي بهتر سمجهان ٿو. تون ڇا ڄاڻين؟ ڇا ڄاڻين ته قانون جو قدر ڇا ٿيندو آهي؟ S S P Shahbaz Khan کان پڇ ته قانون جو قدر ڇا آهي؟ جيڪڏهن قانون جو قدر پڇڻو اٿئي ته هن ديس واسين کان پڇ جيڪي هن ڌرتي ماء تان قربان ٿي ويا. قانون جو قدر پڇڻو اٿئي ته هن ديس واسين جي ماروئڙن ۽ سانگيئڙن کان پڇ جن پنهنجا سر ڪٽائي هن ڌرتيء جي مٿان قربان ٿي سرها ٿي ويا. سڪندر، سڪندر مون کي خبر نه هئي ته تون ايترو بدتميز ٿي ويندين. سچ ڳالهائڻ وارن کي بدتميز ۽ پاڳل سڏيو ويندو آهي. تون آهين پاڳل. توکي وڌيڪ مون سان زبان هلائڻ جي ڪا ضرورت ڪونهي. تون منهنجي اکين جا اڳيان ٽري وڃ. I say get out. وڃان ٿو Shahbaz Khan, S S P Shahbaz Khan وڃان ٿو. پر منهنجي هڪ ڳالهه ياد رکجان، جنهن قانون کي تون ٻچن کان وڌيڪ پيار ڪرين ٿو، اهو قانون توکي هڪ ڏينهن پنهنجي در تان ڌڪاري ڇڏيندو. پوء تون سنگ مرمر جي ديوار سان مٿو ٽڪرائي پاڳل ٿي ويندين. توکي ڪير به سهارو نه ڏيندو. تون دانهون ڪندين، تون ڪوڪون ڪندين، پر ڪير به تنهنجي دانهن ٻڌڻ وارو نه هوندو. S S P Shahbaz Khan ياد رکجان. پاڳل آهين تون، اڃا ٻار آهين. توکي اڃا قانون جي قدر جي خبر ئي ڪونهي. قانون جي پاسداري ڪيئن ڪبي آهي. قانون جي اهميت جي ته توکي خبر ئي ڪونهي. خبر ئي ڪونهي ته تون ايترو پاڳل ٿي ويندين جو توکي پنهنجي والدين جي عزت جو به احساس نه ٿيندو. Very sorry, very sorry, very sorry. لٽجي ويو، لٽجي لٽجي ويو تنهنجو پيار يا خبر توکي دير سان پئي. ڇا ٿيو اٿئي ڍولڻ؟ ڇا ٿي ٿو اونايون ڪرين؟ اونايون ته هاڻي تون ڪندينء، ڇو ته تنهنجو هيرو ٿي ويو زيرو. هيرو ٿي ويو زيرو؟ تون چوڻ ڇا ٿو چاهين؟ جنهن جي محبت ۾ تون بيوس هئين، ان کي جلاد کڻي ويئي زند ۾. ڇا سڪندر؟ هاڻ تنهنجي سڪندر کي پڻي تي جانور وانگر کنڀي کڻي ويا. ڍولڻ، هاڻي ڇا ڪرڻ گهرجي؟ اچ ويجهو تنهنجي مشڪل ڪريان آسان. آء اوري جدائي جيء ٿي جهوري. آهي ۽ تنهنجي رت سان ڌوئي صاف ڪنداسين. تنهنجي ڪري اسان جو يار سورج اسان کان وڇڙي ويو. اڄ اسان تنهنجو سر ڌڙ کان ڌار ڪنداسين. هي سر سڪندر جو آهي، جيڪو توهان جهڙي قانون تان ڪڏهن به نه ڪٽبو. ڇو ته تون قادر جي قهر کان واقف ناهين. جڏهن قادر جو قهر جاڳيو، تن ڌرتي تي ڪهرام مچي ويندو. تون به سڪندر جي دهشت کان واقف ناهين. جڏهن سڪندر ڌرتي تي قدم رکندو آهي ته زلزلو اچي ويندو آهي، زلزلو. زلزلو ته تنهنجي زندگي ۾ اهڙو ايندو جو تنهنجي جسم جو ٽڪري ٽڪري سان نه ملندو. جيڪڏهن توهان پنهنجو پاڻ کي ايڏو بهادر ٿا سمجهو ته هڪ هڪ ٿي مون سان ٻه هٿ ڪيو. جيڪڏهن مان توهان جا نقشا نه بدلائي ڇڏيا ته مون کي سڪندر نه چئجو، سڪندر. اڙي نقشا ته اسان تنهنجا بدلائي ڇڏينداسين اڄ. تنهنجي لاش کي تنهنجا مائٽ به نه سڃاڻي سگهندا. تون هڪ رنگ جي ڪري اسان ٽن ڪونڌرن جو ڪنڌ جهڪايو آهي. جيڪي ڪنڌ ڪارونجهر وانگر ارڏا هوندا آهن، اهي توهان زمين تان ڪڏهن به ناهن ڪڍبا. اسان به ڏسون ٿا ته تنهنجي ڪنڌ ۾ ڪيتري قوت آهي. ڪير آهين تون؟ سائين، مان مڱڻهار جو ٻار. بس سر ۽ تار منهنجو ڪم ڪار. جي برو نه لڳي ته ڪلام ٻڌايان ٻه چار، منهنجي به حسينه يار. او، چئبو ته تون حسينه سان گڏ آهين. ڪٿي آهي هو؟ اها ٻاهر ڪري ٿي انتظار، جي حڪم هجي ته گهرايانس هڪ وار. پوء دير ڇا جي مڱڻهار؟ توهان جو حڪم اکين تي سرڪار. آء هلي اکين جي ٺار. ڪٿي چڙهيل آهي نه کي خار.